Bonjour chers élèves, ce cours est destiné aux élèves de troisième année collège parcours. Donc cette fois-ci on est avec une autre langue, une activité de langue, toujours avec la rédaction du début d'une nouvelle. Donc ici on va apprendre à utiliser l'imparfait et le passé simple comme temps de récit. نتعلموا نستعملوا هاد لي طون دو ريسي كما تعلمنا في الاولى اعدادي والثانيه اعدادي خصوصا في الاولى اعدادي يعني ce sont les temps de récit l'imparfait et le passé simple. l'imparfait بطبيعه الحال كما قلنا راه ديما كيكون في لا سيتياسيون ستابل ولا الباسي سامبل ملي كيكونوا لي زيفيرمون يعني الحركات افعال بزاف ديال الاحداث. Donc je lis et je comprends. J'observe le texte. Le soleil, le vent, la nuit, les étoiles, les nuages, la pluie, la neige, tout était merveilleux. Bien sûr عطاني فراغات انا غنعمرو مباشره باش نخدمو. Tout était merveille يعني هنا حالة الهدوء الثبات ليكيليبر لوكال ما كاين حتى مشكل. Nous n'avions peur de rien. لم نكن نخشى أي شيء لم نكن نخاف من أي شيء. Ni des ombres يعني من الظلال ni des histoires قصص que les adultes se racontaient يعني الحكايات اللي كيعاودوها أو القصص اللي كيعاودوها الكبار. Des histoires de guerre حكايات على الحرب. Nous avions 4 ans يعني كانت عندنا 4 سنوات. Un soir هنا l'élément perturbateur يعني un soir soudain يعني l'événement inattendu الحدث غير منتظر وغير متوقع. Un soir père arriva قلنا ملي كيدخل الحدث الفجائي ضروري كيمشي معاه لو باسي سامبل. Un soir père arriva habillé en uniforme يعني لابس الزي الرسمي ديالو. Il suspendit يعني علق. Suspendit son manteau يعني الكبوط ديالو son manteau et sa ceinture au porte-manteau يعني هذيك العلاقه فاش كنعلقوا حاملات الملابس. Près de la porte du salon يعني فين كاينه près de la porte du salon يعني قريبه من الباب ديال لو salon. À la ceinture était suspendu un revolver. هنا ربما تلاحظوا عليه تقولوا لي علاش هنا ما كاينش لو باسي سامبل. هنا هذه راه كانت ديما وكاينه اليوم وغتبقى غدا. يعني هذه من بين لي فالور ديال لامبارفي. À la ceinture était suspendu un revolver. Un revolver هو مسدس صافي. يلا on continue دابا. قالك جو conjugue les verbes à l'imparfait ou au passé simple. هما اللي درنا عطانا être était avoir avions nous avions raconter se raconter des histoires de guerre nous avions يعني le verbe avoir à l'imparfait. هنا كما قلنا عندنا le passé simple. Arriver c'est arriva. Suspendi علق وعندنا هذا هما les verbes اللي كاينين. Donc d'après Agota Christophe صافي. Le troisième mensonge الكذبة الثالثة. احنا on a déjà conjugué يعني احنا دابا صرفنا الافعال. Je corrige en portant les verbes sur le tableau suivant. عطيني لو طابلو دو 3 كولون كيما عطانا هنايا. قالك دير لو فيرب الزمن ديالو لامبارفي و لو باسي سامبل. عندنا être كيما عندنا هنا الي à l'imparfait. avoir الي à l'imparfait جوج المرات avion. عندنا se raconter هي عندنا هنا في l'imparfait le verbe à l'imparfait. وبقات عندنا les autres deux autres verbes اللي هما arriver مع suspendre ils sont conjugués au passé simple. Arriver arriva suspendre suspendi. نشوفوا la question 3 maintenant. La question 3. J'établis la relation entre les étapes يعني الربط بين المراحل كاملين de la nouvelle et les temps verbaux. المراحل كما قلنا في الاول كاين 5 المراحل 4 حتى 5 المراحل. دونك لا نوفيل اي لي طون فيربو القصه والازمنه اللي استعملنا ديال الافعال. دونك قلنا لامبارفي لاش كيشير لامبارفي كيشير ديما المرحله الاولى اللي هي لا سيتياسيون ستابل او لا كنسميوها بطريقه اخرى لا سيتياسيون انيسيال اللي كتكون معروفه بلو كالم صافي. غنزيد لو كالم باش تعقلوا عليها. الهدوء يعني كيكون فيها مرحله ديال الهدوء و ليكيليبر في الحكي. نشوفوا دابا لا كيستيون الاخرى قلنا لو باسي سامبل هو اش كنديروا في لو باسي سامبل كيكونوا لي زيفينمون ان ايفينمون اناتوندو واحد الحدث فجائي. وشنو كيكون قلنا كنديروا لو باسي سامبل يعني كيكون سودان توتاكو بريسكومون يعني واحد الحاجه اللي هي فجائيه غير منتظره. اليمون ايفينمون اناتوندو ولا اليمون اناتوندو كنسميوه بطريقه اخرى لو بروبليم ليليمون موديفيكاتور بيرتورباتور. هادشي غتشوفوه غتعرفوه من بعد في ترونكوم ان شاء الله. دونك هنا في لا كاتخيم كيسيون je précise la partie du texte où l'imparfait est employé. يعني هنا قال لك الا شدينا هذا النص اللي قرينا في الاول في l'imparfait employé. قلنا l'imparfait كيكون في البلاصه اللي في الجزء من النص
اولا في المقطع من النص اللي كيكون فيه الثبات والهدوء ما كاينش مشاكل. الا خدينا النص الفوق كما قلنا لو سوليل لو فون لا نوي لي زيطوال لي نياج لا بلوي لا نيج تلج tout était merveilleux كل شيء كان جميل ورائع. nous n'avions rien peur de rien ما كنا خايفين حتى من شي حاجه دي زومبر. دونك حتى لهنايا دونك هذه سي لا سيتوياسيون ستابل. هنا باش كتميز بلو كالم الهدوء الثبات التوازن ما كاينش مشكل. حتى نو نافيون قلنا بدات من لو سولاي كذاك من لو دوبي لو تكست حتى نو زافيون 4 نشوفوا لا كيستيون لا 5e كيستيون جو ريليف استخرج من النص لي مو كي انديك اون ستابيليتي دون سيت بارتي يعني الكلمات اللي كتدل على التوازن على الثبات في هاد لا بارتي من التكست. عندنا لو سولاي لو فون لا نوي لي زيطوال لا بلوي لي نياج الغيوم لا نيج الثلج ميرفي هادو كلها كلمات كتدل على الهدوء على الثبات على لا ستابيليتي. ونشوفوا لا كيستيون سي مينطونون je précise la partie de récit où le passé simple est employé. يعني فاش استعملنا لو باسي سامبل بدات عندنا ان سوار كما قلت لكم ديما ملي كيبدا واحد الحدث فجائي ان سوار يعني واحد العشيه واحد المساء واحد الليله اشنو وقع. دونك شي حاجه اللي غتبقى اناتوندي ما متوقعيناش ان سوار لو بير اريفي اكسيتيرا حتى الاخر ان ريفولفر. نشوفوا لا كيستيون 7 maintenant. Voilà, je relève le mot qui annonce l'emploi de passé simple. شكون هو عندنا ان سوار اللي هو صافي يعني العنصر غير منتظر في ان سوار شكون اللي جا لو بير ديالو. نشوفوا دابا لا كيستيون 8 اشنو قال لنا فيها جو ريليف دون سيت بارتي يعني خرج من هذا المقطع او هذا الجزء لي مو كي انونس ان شانجمون بارابور على ستابيليتي يعني نخرج الكلمات التي تعلن واحد التغيير في الحكي مقارنه مع الثبات اللي عرفناه في الاول في القصه. عندنا هنايا سسبوندر يعني علق عندنا سانتور وعندنا ريفولفر هادو هما اللي اداو التغيير ديال الحكي ما بقاش التوازن ما بقاش الثبات في القصه كما عرفنا في الاول. دونك ميتونون نشوفوا جو روتيان اشنو غادي يقول لنا فيها. قالنا لامبارفي اي لو باسي سامبل دون اون نوفيل بجوج في لا نوفيل فوقاش كان في ليتاب 1 اش كتسمى ستاب سيتوياسيون ستابل لي طون فيربال اللي كنديروا فيها دومين كيكون هو السائد هو لامبارفي الزمن السائد هو لامبارفي. بالنسبه ليطاب لي زيتاب عندنا ايطاب 1 ايفينمون اناتوندو اش كنلقاو فيها كيمشي مع ليطاب كيمشي مع لو باسي سامبل كما قلنا صايي عندنا ايطاب 1 وايطاب 2. جو مونطرين بور جو مونطرين جو كونجوغ لي فيرب وحنا كنعرفوا بان اغلب المتعلمين ديالنا عندهم مشكل كبير في لا كونجيغيزون ils ont un grand problème en ce qui concerne la conjugaison. On va consacrer inchallah un cours bien détaillé à la conjugaison pour vous faciliter la tâche de conjugaison en général. Donc, on va regarder donc, il nous a demandé de conjuguer les verbes suivants à l'imparfait et au passé simple. On a le verbe être, le verbe avoir, le verbe marcher, le verbe prendre, le verbe avancer. Donc, attendez les pronoms personnels je, il ou bien elle, nous, il ou bien elle. Donc, pour le verbe être à l'imparfait, j'étais, voilà les terminaisons de l'imparfait, AIS, AIT, AIS, AIS, AIT, IONS, nous étions, vous étiez, ils étaient, AENT. Donc, je, on dit j'étais, il a تلاقاو ساكنين كما كنقولوا في اللغة العربية حذف ما سبق. Donc, ici, deux voyelles qui se suivent, on supprime le premier. معليش نقول je étais, غنقول j'étais, on dit l'accent apostrophe. Il était, il de masculin dans le féminin. Il était, nous étions, alors c'est dire la liaison, nous étions, ils ou bien elles étaient. Avec le verbe avoir, j'avais, il avait, j'avais, tu avais, il avait, nous avions, vous aviez, ils avaient. احنا عندنا هنا أربعة les pronoms personnels. علاش غنهضروا j'avais, il ou bien elle avait, nous avions, il ou bien elles avaient. Pour le verbe marcher, c'est un verbe de premier groupe. هنا عندكم لا كونجيغاسيون كتكون سهله كنحيدوا ار وكنخليو لو راديكال دو فيرب بلا ما نهضروا كاع باش نبرزقوا شي المساله كتحيد ار وكتدخل لي تيرمينيزون ما عدا بعض الحالات الخاصه بحال مونجي il faut être vigilant كيتاو بجي ار. Donc je mangeais, il elle mangeait, marchait plutôt je marchais, il ou bien elle marchait, nous marchions IONS, il elle marchait AIENT.
Pour le verbe prendre, je prenais, il ou bien elle prenait avec T, nous prenions, il ou bien elle, le pluriel, il prenait, A-I-E-N-T. Pour le verbe avancer, il faut faire attention avec les verbes qui se terminent avec C-E-R. غتكونوا درتوهم مع الأستاذ وغادي نعاودو نديرو لهم درس كما قلنا خاص بهم. Il, j'avance حتى هما كما قلنا دو فويال كيتلاقاو كنحيدو الأول ونسوبريم لو بروميير وكنعوضوه بلاكسون apostrophe. Donc on va dire j'avançais, j'avançais. Il ou bien elle avançait avec T, هذا الضمير الثالث. Nous avancions. إلا لاحظتوا هنا باش ما نقولوش جافونكي زدناو هاد لا سي دي صافي. لا سي دي نتوما كتقولوا الخريصه كما كنعرفوا دونك عقلوا على الخريصه. هادي السي سي دي هاد لا سي دي كنزيدوها هنايا باش ما نقولوش جافونكي ولا إلافونكي. صايي هنا عندنا نو افونسيون ils avançaient. دونك كنظن يمكن المساله وضحت. غادي نعاود نشوف معكم هاد المساله ديال لا كونجيغاسيون ان شاء الله. دونك مينتونون نمشيو لو طابلو الاخر. هذا سيتي لامبارفي. مينتونون avec le passé simple. عطاني le verbe fermer, aller, prendre, apercevoir, courir. Apercevoir. Donc je fermais. هادو les verbes ديال le premier groupe كتكون AI. Je fermais, AI. Tu fermas, il ferma, nous fermâmes, vous fermâtes, ils fermèrent. Ça y est. Donc je ferma, tu fermas, il ferma. Il ou bien elle ferma, nous fermâmes. وما ننساش هاد l'accent chapeau فوق le A. Il fermâmes. ou bien il مع elle ديال le pluriel fermèrent. ENT. هنا الخطأ الكبير اللي كتركبوه كتقولوا il fermèrent. هنا لا. هنا ملي كيكون عندي الامر كيتعلق بفيرب ابروبو دان فيرب اون نو برونونس با اون. هادو بثلاثه كيتنطقوا il fermèrent بحال عندي او كوم اكسون كوم لتر ميت يعني كنشوفها كحرف صامت في الاخر ما كنطقهاش. هادو بثلاثه كيتنطقوا الا كان عندي ان فيرب كونجوغي ماشي بحال عندي سوفون مثلا ولا جينيرالمون كنطقهم. دونك غادي نعاود نرجع على هاد المساله هادي. الي غادي نقولوا جالي tu allas, il alla, nous allâmes, vous allâtes, ils allèrent. Ils allèrent. Ça y est. Ils allèrent. هادي eux باش ما تخلطكمش ماشي بحال. Donc j'allais, tu allas, il ou bien elle alla, nous allâmes, vous allâtes, il ou bien ils allèrent. E-R-E-N-T. في الآخر. Ils allèrent. Le verbe prendre maintenant, je prie. هذا c'est un verbe de troisième groupe. Ça y est. تهضر ديال troisième groupe. Je prie. Tu pries, il ou bien elle prie, nous prîmes. ها لو شابو باش ما تنساوش راه مكتوب بالقلم. nous prîmes, vous prîtes, ils prirent. Ils prirent. ENT. Pour le verbe apercevoir هنا خصني نرد البال عاوتاني لهاد السي هادي. J'aperçus. Tu aperçus. Il ou bien elle aperçut. Nous aperçûmes. Vous aperçûtes. راه درتكم هنا غير تي او باش تعقلوا عليها. vous aperçûtes. و il مع elle on dit ils aperçurent. ان تي في الاخر. بقى لنا لو فيرب courir. je courus. tu courus. il ou bien elle courut avec T. nous courûmes. vous courûtes. ils coururent. ها هي درتكم تي او اس هنا باش تعرفوا ديال vous. ils coururent. J'espère bien que la leçon a été bien comprise. Donc pour continuer, on termine et on va voir autre chose. Donc maintenant, avec je réinvestis. Donc voilà, je rédige le début d'une nouvelle à partir des indications suivantes. Attendez des indications, le paragraphe, les paragraphes 1 et 2. Attendez les étapes de la nouvelle, des situations stables ou de l'événement inattendu qui annonce un changement. Attendez des indications que je peux utiliser. هنا في لامبارفي قال لك هنا ان فامي اون فامي في dans une ferme. هنا راه واخا عندني في سي لو فيرب فيفغ راه ماشي لو باسي سامبل. هنا فيفي صايي. دونك هنا غير كنسميتو ان étranger leur demande de quitter la ferme. صايي. دونك هنا في هاد لا سيتياسيون ستابل خصني ندير لامبارفي غادي نقول فيفي صافي. هذا راه غير خطا مطبعي كنظن. فيفي تعيش كتبوها هنا باش تعقلوا عليها. دونك وعطاني في لي زانديكاسيون في لا باراغراف الثاني قال لك ان étranger leur demande. هنا عاوتاني غنقولوا leur demanda صايي de quitter
لا فيرم. دونك هذا كان محاولة درتها أنايا باش تقربكم. قلنا vers les années 70 la famille Khaldouni vivait dans une ferme aux alentours de Fès. يعني هاد لا فامي ديال خلدون كانت في الزاني السبعينات كتعيش في واحد الفيرما بالضواحي ديال مدينة فاس. Elle organisait des randonnées يعني كترتب واحد الجولات كتنظم pour permettre aux autres de connaître l'importance de la nature. يعني كانت كتجيبهم كتنظم لهم واحد الجولات باش يتوعيهم بأهمية الطبيعة. Tout allait à merveille كل شيء كان رائع وجميل. Un matin, un soir, un jour, brusquement, soudain, هذا هو اللي كيجي كيقلب ليا الموازين ديال القصة. Un matin, يعني هنا غندخل لو باسي سامبل. Un matin, un étranger vint, يعني جا. À la ferme, vient, c'est le verbe venir. Vint à la ferme, c'est le passé simple. Vint à la ferme et leur demanda, طلب منهم, de quitter la ferme. قال لهم خويو هاد la ferme. Cette dernière يعني هاد الخبر الآخر fut bouleversée de cette mauvaise information. Ça y est يعني أن هاد الأسرة هادي elle a été bouleversée مسألة كما كنقولوا خربقاتها par cette mauvaise information. L'étranger يعني هو جايب عنده الوثائق. L'étranger fit sortir des documents pour éprouver que la ferme appartenait à ses parents. دونك هذا كان الدرس ديالنا نتمنى يكون تفهم مزيان. هنا عندنا pour je m'évalue يعني كندير تقييم النفسي. Après avoir lu le texte fait mes exercices je peux dire يعني نقدر نقول بأنني je sais maintenant utiliser l'imparfait. oui إلا كان أنه خصني نعاود ندير المراجعة ديالي نقدر نقول en même temps je sais associer l'imparfait à la situation stable يعني عرفت بأنني l'imparfait خصو ديما كيكون في la situation stable. ها هي نقول oui. je sais utiliser le passé simple كنعرف نستعمل le passé simple فوقاش يعني من بعد الحدث الفجائي اللي كيجي. la succession des événements يعني توالي الأحداث بسرعة تقدر تكون avec rapidité وتقدر تكون بغيف يعني في أفق أنني هذا هو اللي كنقولوا le passé simple. يعني نكوشي لا كازوي الا كان عندي مشكل نقدر ندير مراجعه نقول نو. دونك هنا غير باش نقيم نفسي والتعلمات اللي خديت واش فعلا كانت مبنيه مزيان الا ايتي بيان فوندي او بيان جو دوا ريفوار لو كور. جو سي اسوسيي لو باسي سامبل ا ليفينمون اناتوندو يعني انني تعلمت بانني نربط هاد ليفينمون اناتوندو ندير معاه لو باسي سامبل. J'espère que vous allez bien compris cette leçon. Normalement, elle est très très facile. Seulement, il faut faire un petit effort. Voilà, je vous remercie pour votre écoute, pour votre attention, pour votre suivi. Normalement, il fallait travailler sur autre chose, mais je vais le laisser après. C'est très très important. Je ne vous ai pas oublié. Je vous demande comme toujours de vous abonner à ma chaîne. يعني نخرطوا في القناة ديالي باش تشجعونا باش توسع على أوسع نطاق. N'oubliez pas de la partager avec vos collègues. Et aussi n'oubliez pas de me donner plus de likes يعني تعطونا المزيد من الإعجابات وديروا لي commentaires si vous avez encore des problèmes ou bien des choses que vous voulez que je vous explique. إلا كانت مسائل أخرى بغيتوها تزيد توضح مزيان ما ترددوش envoyez moi des commentaires صيفطوا تعليقات. وكما كنقول ديما بالعربية ما تنساوش سميت كما كنقول ما تنساوش اش كنقول اللي يقدر يذكرني كنقول لكم ما تنساوش انني تعطوني بليس دي لايك وما تنساوش تفعلوا هذاك الجرس الزوين اللي كيدير سر. يلا ميرسي بور فوتر ايكوت. ميرسي à une autre leçon ان شاء الله. Donc au revoir et à la prochaine.